يا من تخاف الرزق والخوف ما حاق، إذا صار بأفكاري مو من محاقها. يا من حياتك كلها ذل وإرهاق، اربى بنفسك ربها ذي خلقها. أبيات شعرية بعنوان وصية شاعر، أداء المنشد أبو عابد محمد الورد، تسجيلات استديو أنغام يريم. يا من تخاف الرزق والخوف ما حاق، إذا صار بأفكاري مؤمن محاقا. يا من حياتك كلها ذل وإرهاق، اربى بنفسك ربها ذي خلقها. لا تطلب المخلوق والله خلاك، إذا احتاجت يوما وضاقت حلاقها. اترك بيدك بابي ما فيه مطلق، وابواب ربك رابحا من طرقها. مولاك ذي يعطي برحمة ويشفاك، ويفك رجل الحاني به في وشاكا. اللي رفع من فوقنا سبع اطباق، وتحتنا في الارض سبع طباقا. اللي رفع من فوقنا سبع اطباق، وتحتنا في الأرض سبع طباق.